نبی، منا آرام نبی۔ نوٹیشن۔ گا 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 رے سا رے دا سا۔ پا ما دا پا ما گا سا رے گا۔ گا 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 رے سا رے دا سا۔ پا ما دا پا ما گا۔ نوں گوشگ ءِ مطلب اش انت کہ منی قوم ءَ باید انت کہ منا کمو لازمی آئی ءِ دستا بیت و منا کمو سپورٹ بکن کہ اے سلسلہ منی سرا اتکا، مطلب چمانی سرا ہما تپا زنا زور جتا اثر بوتا، گڑا تپ ءِ وجہ چہ مطلب اے وڑ بوتا سرا۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ شرپمندیں گوشداروکاں، اسحاق خاموش ءِ پرمہریں سلام و نیکیں واہگ۔ ہر ہند و جاگہ شما نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات۔ شرپمنداں، ما شما ساز و زیمر ءِ بابت ءَ مدام جیڑیں، ہبر کنیں، گپ کنیں۔ ما شما گندیں اے پڑ ءِ توکا بلوچی ءِ ہمینچو ناماوریں گشندہ ودی کتگ انت کہ آ حساب نہ باں۔ بلے ہمے گشندہانی توکا لہتے انچیں گشندہ ہستاں کہ آ وہد ءِ مجاں اندیماں، آ یا تو ظاہر نہ آں، آ نہ وتا ظاہر کنگ ءِ جہد کتا، وتی وس کتا، وتی کوشش کتا، بلے وہد ہمینچو تیزگامی ءَ گوں دیما روان انت کہ اے تیزگامیں وہد ءِ مجانی تہا سلامتیں مردم پشت کپتگاں۔ انچیں سازندہ یا انچیں گشندہ یا انچیں ازمکار اے پڑ ءِ تہا ہستاں کہ آ وہد ءِ مجانی تہا اندیم انت۔ مرچی ما گوں یک انچیں واجہے ءَ ہمدیوان انت کہ آ بلوچی ءِ گشندہے، جوانیں گشندہے، تنیگت آئی ءِ سے نوار دیما اتکا، بلے اے وہد ءِ مجانی تہا اندیمی آئی ءِ چمانی نزوری انت۔ آ چہ چماں معذوریں مردمے، بلے آئی ءَ وتی سلاہ دور نہ داتگ انت۔ انگت ءَ گشندہی کنگ ءَ انت، انگت ءَ اے پڑ ءِ تہا انت۔ بیا ات ما شما گوں ہمدیوان بیں، مئے مرچیگیں مہمان انت عارف نور۔ عارف نور، ما ترا اے دیوان ءِ تہا وش اتک گوشیں۔ منت وار سر، باز باز۔ تو مئے چاروک و گوشداروکاں بگوش کہ تو کسانی ءَ تئی چماں چہ تو معذور بوتگ ئے یا نہ، ورنائی ءَ اتکگ ئے و پدا؟ جی سر، من تقریباً انچو جو منی والد صاحب ءِ و مات ءِ جند ءِ آ گپ کننت کہ آ گوشگ ءِ اے وڑا کہ استے من چہ کسانی ءَ شر بوتگوں۔ تقریباً 1.5 2 سال ءِ چکے بوتگوں، پدا ہما تپ مپاں گتا، تپا چہ وجہ چہ اے سلسلہ منی سرا اتکا، مطلب چمانی سرا ہما تپا زنا زور جتا اثر بوتا، گڑا تپ ءِ وجہ چہ مطلب اے وڑ بوتا سر۔ تو اولی رندا گڑا ترا چونی ءَ اے شوق، بچار یک مردمے دنیا ءِ رنگ و ندارگاں آ وڑا دیست کت نہ کنت، یک عام انسانے کہ آ سلامتیں انسانے۔ خداوند ءَ تئی چم چہ تو پچ گپتگ انت، بلے ترا دگہ بازیں صلاحیتانی واہند کتا۔ تو چونی ءَ اے پڑ ءِ نیمگ ءَ اتکے، شوق ترا چونی ءَ ودی بوت؟ اچھا، جی سر، من کلتی ءَ مزنیں مزنیں فنکار گوش داشتگاں، واجہ نورخان بزنجو صاحب بوتا، آئی ءَ چہ من باز متاثر بوتگاں۔ جو نورخان ءَ آ دورا 5 نمبر وتی کیسٹ کتگ ءَ، زہیرانی رازا دلا جاگہ انت۔ ما وھدی بندر ءَ اتیں، گڑا واجہ ءِ کیسٹ اتکگ ءَ، گڑا اے کیسٹ ما باز گوش داشت، ما اشی ءِ گانا ءَ چہ، بلوچی ءَ چہ، مطلب ما ہمدا چہ متاثر بوتوں کہ مارا بلوچی زبان است، گشندہ اے وڑیں سسٹمے، مطلب گڑا ہمدا چہ واجہ ءَ ما باز متاثر بوتوں، اشی ءِ گانا ءَ ما گوش داشت۔ منی جند واجہ بزنجو صاحب ءَ چہ باز متاثر بوتا، آئی ءَ چہ بعد گڑا منی جہد شوق ہمے بوت کہ یک شوقے مطلب منی دل ءِ توکا اتک کہ من بھی کوشش بکنی گانا ءَ بگوشیں گوں۔ گڑا واجہ ءِ ہر سوتے چیزے بوتا ما یات کرتا، چیز کرتا، ما پدا گوشتگا۔ باز منا دوست بوتا، ہمے وڑا من بزاں کوشش ہمے بوتا کہ من بھی گانا بگوشی۔ تو گڑا چونی ءَ مطلب اے شعراناں یات چون کتا، تو ندیستگاں؟ جی سر۔ اے تئی دو نوار اتکا۔ جی۔ تو اے دوران مطلب اے شعر چون یات گپتگاں؟ تو چون مردمانی کرا، کجام کجام استاد بوتگاں کہ آنی کرا شتگے؟ تو انوں باقاعدہ موسیقی سکتا، دربرتا؟ بچار سر، میوزکی انچیں فنے کہ اے اشی ءَ مطلب در نیچے نیستے، ختم بوگ نیستے، مطلب اشی ءَ تو ہمینچو بسک تئی واسطہ کم ایں۔ من ہمینچو کنی کہ وتی تعریف شر نہ ایں، و بلے گپ اش ایں کہ ما وترا مطلب ٹگائینت کت کنی کہ استیں گانا ءِ سرے دا کہ بکشی اور زیادہ سسٹم بکنی، چیا کہ زیادہ من چو میوزکی سرپد نہ آں، میوزکی بلاہیں یک منزلے و دریائے یک تو بسمجھ، بلے کم و باز مطلب اشی ءِ توکا من در برتا۔ کیا چہ در برتا؟ من واجہ سکتا واجہ امام بخش مجنوں صاحب ءِ کرا چہ۔ منی اولی استاد ہمے بوتا، واجہ امام بخش مجنوں صاحب انگت لک منی استاد ایں۔ آئی کرا من رہی کائی، مطلب آئی سرگمے چیزے، بندشے چیزے من داتگے۔ واجہ باز منی پشتا محنت کتگا۔ حالانکہ واجہ اے گوشتگ کہ عارف جان تئی گوما نہ بی، اے انچیں پنے کہ استیں۔ اے اولی رندا کہ تو شتے، ترا استاد گوشت کہ آؤ، اے اولی رندے گپاں کہ استیں۔ من کوشش ہمیشہ کہ من گوشت کہ من باجے بجنیناں۔ اے انچیں چیزے ماشاءاللہ ایشی ءَ دنیا ءِ بٹن پراں۔ صحیح ہے، اے بٹن تو زانگ نہ با، منا پدا چم و کلیتی اللہ شکر ہے نیست ہے۔ گولے گوشگے مطلب اشیں کہ واجہ ءِ استاد جند منی کمو دگہ وڑ لگتگ استاد ءَ، اشی یعنی کہ چو ما بکنی۔ گڑا ہمیشی استاد ءَ باز باز منت واراں، استاد ءِ جند ءَ ما آئی ءَ منی یک یک لنکوکے گتگ کہ عارف اے سائیں، اے ریں، اے گائیں، اے لنکوک اے وڑا لگاں، اے لنکوکاں اے وڑ بجاں، ایشاں اے وڑ بجاں۔ او باز من پریکٹس داتگ ات، سرگمانی چیز چال مال بگر بدار۔ گڑا ہمیشانی ما محنت کو، چیز کو، تقریباً اللہ شکر ہیں، باز سرپد نہ ہوں، بلے کم و باز۔ اے بنداتی سرگمانی دربرگ ءِ واسطہ چنچو مدت ترا لگت؟ تقریباً ہمیں تو بسم منا 6 ماہ سالے لگتا۔ 6 ماہ و سالے۔ ہاں۔ گڑا اے دوران کہ تو سکگا ات، تو کلب ءَ شتگے استاد یا لوگا شتگے؟ اچھا، اے دوران واجہ اکرا کلب نیستا، من استاد لوگا شتگتوں۔ واجہ من لوگا شتگتوں، واجہ اکرا منا مدا باجہ سنگ ہستا، گڑا ما باجہ سرا واجہ منا سکارینتگا۔ صحیح۔ تو گڑا اے دوران کہ تو سکگا شتگے، ترا کیا برتا؟ اے کہ کلب ءَ چشیں براتے یا مردمے تئی ہمراہداری کتا، تئی رہنمائی کتا، اے کراچی ءِ دمکانی توکا روگ آہگ تئی واسطہ چنچو مشکل ودی کتا؟ شکر اللہ ءِ خیر، انچو مشکل نہ، بلے اولی سرا ما کمو مشکل کپتا۔ منا سنگتے ہستا منی، او ہمدا نندوکے لیاری ءَ، انو خیر آ سنگت منی استے گوادر ءَ رہائش کنگا ءَ۔ سنگت ءِ نام ءَ واجہ شہداد۔ آئی ءَ استے منا گوشتگا کہ عارف ترا باز شوق ایں، تئی یعنی کہ شوق ءَ چہ بازا منا چہ مجبور ات، گری گوشی یار تو چون کنے، چون سکے، تو استادے استیں امام بخش مجنوں صاحب نامے نے، آئی کرا من ترا بری۔ اولی رندا آئی ءَ منا برتگا، پدا آئی ءِ جندارا بھی شوق ءَ گشندائی ءَ، آئی ءَ بھی چیزے مطلب کہ آئی کوشش ہمیشہ کہ استے من چیزے بہ سکی۔ بلے انی انچیں دورے اتکگا کہ آ پدا وتی لاپ ءَ گوما گوں مشغول بوتگا، کار روزگار ءَ۔ آئی دست ءَ یعنی کہ شوق کنگ ءَ، بلے کیسٹ میسٹ چوشیں چیزانی چے نہ کتگ ات۔ نوں ہمے واجہ مطلب سے چار رندا، پنچ شش رندا منا برتگا استاد امام بخش مجنوں صاحب ءِ کرا۔ و رندا پدا من تو زانے یک برے من پدا یک جاگے بری بیائی، پدا اللہ ءِ نوں شکر ءَ واجہ ہدا ءَ، او آ جاگہ پدا من کوشش کنی کہ استے من جلدی بگری آ جاگہ بزانی۔ تو وت شت کنے آ جی، جاگہ؟ جی واجہ۔ صحیح، اے جوانیں گپے، خدا ءِ نیمگا اے بلاہیں نعمتے۔ اچھا، تو کہ بندات ءَ شروع ءَ کہ لوگ ءِ توکا تئی ہمے شوق کہ ظاہر بو، ظاہر ہے لوگ ءِ توکا ہم تو برے برے گانا جنگ ءِ کوشش کتا۔ جی، جی۔ گڑا لوگ ءِ مردمانی توکا مات، پت یا گوہار ترا اے چیز منع نہ کتگ کہ عارف تو اے نیمگا مرو، شدئی مکن؟ چشیں چیزے واجہ منی والد صاحب ایں، آئی ءَ منا نہ گوشتا۔ ایشتا ہرچی تئی شوق ایں، ترا دوست بی تو بکن، من ترا منع نہ کنیں۔ واجہ جندا منا سپورٹ کتا کیسٹ ءِ واسطہ۔ منی والد صاحب ایں، منی مستریں برات ایں، آئی ءَ منا سپورٹ کتا، جو کہ منی رندا باز شوق کمو دیما شو نا سکگ ءِ توکا تو زانے نوں کمو شوق زیادہ بی نا، ہمیچو تو دیما روان بی، ہمیچو تئی زیادہ شوق بڑان بی۔ نوں منی کوشش ہمیش کہ من نوارے بکنی۔ نوں من چارے نوارے واسطہ و کلیتی آ بازیں سسٹمے لوٹی بدا۔ ہاں۔ نوں گڑا گوشت کہ مطلب اشی من والد صاحب گوں گپ کو۔ گڑا آئی ءَ منا گوشت، صحیح ہے، ہرچی تئی مرضی ہے، ترا ای شوق ہے، من ترا منع کت نہ کنیں۔ گڑا چیزے منا واجہ ءَ سپورٹ کتگ، والد صاحب ءِ جندا، چیزے منی مستریں براتاں، و چیزے منی استے سنگت سوسائٹی ءِ بچک اتاں، آیاں منی سنگت ساتھی اتاں۔ آیانی گوں من گپ کتگ کہ یار منی کمکا بکنے کہ استے من چوشیں شوقے من استے۔ گڑا واجہ نی باز باز منت واراں سنگتانی بھی، وتی والد صاحب ءِ، وتی مستریں برات ءِ، آیاں منا استے باز سپورٹ کت کہ ما اولی کیسٹ کتگا۔ ما عارف ءِ کماشیں پتیں۔ ما انچو گندیں، ما شمئے چکیں۔ مجھے وتی کرا کامیاب بی، شر بی، مئے دعا ہمیشہ شر بی، وت ما وتا، وتی وتا کارے شر کن، بلکہ ما عمر کوئی زانگ نبی، مردم بارے چکٹے زندگی شر بی، مئے ہرچی ہستیں، ما ہوشی مارا مدد کنیں گو۔ مئے ہرچی سیوا بی مدد کنیں آرا۔ ہوشی اللہ وتا شر کن را، شر بی، وتی جاگہ شر بی، و مئے واسطہ فائدہ گی۔ ما ہستے کم تا کم 2 سال بعد ما چارتا یہ ایوارڈ نہ گندگا نہیں۔ وتی عمر 2 سال۔ ہاں، عمر 2 سال بوتا، مچا نو گندگا نہیں، گڑا حال مل شر نہیں، گڑا ما آورت۔ ڈاکٹر میں مچا ڈاکٹر شی استیں، شی کالا پانی بوتا، کسان شورا کوئی محسوس نہ بوتا، نو شورا سما کپتا، جس میں مادر شے میں ہمیں چیز بوتا، کالا پانی۔ ہم ڈاکٹر پہ دا آپریشن کو، نہ بو، بھائی بی نہ بی، بلکہ بو، بلکہ نہ بو، من کا آپریشن کو نہ بوتا، دے چون کو تو نہ بوتا۔ صحیح۔ شمئے خاندان توکا کسے پیسرا نہ بوتا۔ نہ بوتا۔ بس انچو زندگی گوستا، ما دریا کار کرتا، ما وتی دریا دو دو ماہ کرتا، سہ سہ ماہ کرتا، ما تو کتاب گردگاں، گوازی آں، چکرگاں، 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 سنگت ساتھ بوتگاں، مزن بوتا، گڑا ہمیشی سنگت پارٹی را گشتا، سنگتا برتا، چکرتا، کدی انگو، کدی اودا، انچو کرتا۔ نوں ہمیشی وتی جوبنی آتا، نوں ہمیشی ہمے وڑے۔ پیسرا ما اصلا بن تورا ہمدا بوتگ، آ پاس پہ کلگے بوتگ۔ آ سائیٹا بوتگ، ہمدا منی جاگہ وتی ہمدا بوتگ، یہ چک بوتگ، ہمدا بوتگ۔ رندا دو چکا باری ما پدا آنگو ادا نہ بوتگ، آنگو نہ بوتگ۔ دو گونڈے بچک بوتگ دیگہ۔ کجا بوتگ پدا؟ بندرا۔ بندرا۔ بندرا ما جاگہ بوتگ، یہ جاگہ ما رندا زرتگ۔ صحیح، صحیح۔ یہ جاگہ منی نہ بوتگ، ما رندا زرتگ۔ صحیح، صحیح۔ رندا ما آتگ زرتگ، کم تا یہ جاگہ زرتگ، 20 سال بھی جاگہ زرتگ، ساری ما نہ بوتگ، پس بندرا بوتگ، اودا بھی لوگ بوتگ۔ ما گوشی اچ بھی کہ ادا منی اچ انگا وتی ڈبل بھی، بلے بارے چے بھی، ما ایسا ہمیں امید کشتا نہ بارے چے بھی۔ تئی جندا ساز و زیمر موسیقی شوق ہستیں؟ نہ، منا وترا نہیں۔ منا وترا نہیں، سوچا کہ مطلب آئی ابھی بھی شر، ہر شوق ہستے نا۔ ہاں، شوق ہستے، ہاں، منظور ہے، آئی تا بھی شر۔ اولی اسٹوڈیو ریکارڈنگ بوتگ؟ جی، جی واجہ، اولی گڑا اولی اے رندا کہ تو ریکارڈنگ ءِ واسطہ شتگ، ترا ادا آ کہ ٹیکنیکل کارانی واسطہ، اسٹوڈیو ریکارڈنگ ءِ واسطہ ترا کیا سپورٹ کو کہ تو میوزیشن ارینج کنگ لوٹاں، ردمسٹ، بینجو ماسٹر یا پورے سسٹم، تو چون مطلب اسٹوڈیو تک سر بوتے، کجا اسٹوڈیو تک؟ جی، جی، شر، زبردست سوال تو جست کو۔ گپ اشیں منی سنگتے استا، واجہ آیا ہمدا منی علاقہ ءِ سنگتے آ، منی گوما ہمگرنچا۔ گڑا آ بھی منی شوقا چہ کمو باز متاثر ءَ کہ استے یار معذور مردم ءَ، من شی استے کمو جہد بکنی، دیما ببری۔ آئی ءِ تعلقات گوں سنگتانی و واجہ میس، و واجہ جارج بوتا، و شیخ ہارون بوتا، و دگہ واجہ نثار بلوچ بوتا، بینجو والا۔ و اشانی گوما یہ تعلقات استے۔ من و خیر آ ٹائم ءَ ہچ سرپد نہ تو نزانتگا بینجو والا کجا ایں، اسٹوڈیو کجا ایں۔ منی سنگتے استا واجہ مبارک نام ات آئی ءِ۔ گڑا آئی ءَ منا تقریباً وتی ہمبراہ کرتگ کہ استے منا اسٹوڈیو ءَ برتگ ات۔ او آئی ءَ استے سنگت ساتھیاں وتی ہما بینجو سسٹمانا سجیں گوشتگ کہ سنگت ءِ کیسٹ کنگی ایں۔ و آئی ءَ منی کیسٹ، باز مہربانی، منت وار آئی ءَ ہم، آئی ءَ منی کیسٹ واجہ کنائینت۔ او منی وتی ہمبراہ کتگ منا۔ ہر وھدا ٹریک منی بنتا، پدا اشی ءَ چہ بعد بینجو ءِ کار ات، من شتیں، پدا اوکھل بیتگ اتاں، اوکھلانی ٹیم ءَ من شتیں، واجہ باز منا سپورٹ کتگ ءَ، او بلکہ مالی امداد ءَ بھی کمو منی گوما ءَ غریب، باز باز نی مہربانی، ہمے وڑا سر۔ صحیح۔ انو تو کہ اے پڑ ءِ تہا ئے، تو سکتا در برتا، تو وتی اے پڑ ءَ یا فیلڈ ءَ موسیقی ءَ گوں مطمئن ئے، دل صدق ئے؟ جی۔ یکے و مطلب فن ءِ جند ءِ گوما۔ جی۔ دومی مہلوک ءِ حوصلہ افزائی ءَ۔ تئی چنچو مردم چنچو تئی حوصلہ افزائی ءَ کناں یا دلبڈی ترا دیاں؟ باز شکر اللہ واجہ خدایا کہ ہستیں۔ بچار ہر مرگے پہ وت بال۔ نا؟ نی منی کوشش ہمیش کہ منی جان تک بچار انگت ہو مئے توکا غلطی بلکیں ہستیں کہ ہستیں ما آ قد انگت نہ رستگیں جو مزنیں فنکاراں، مزنیں استاداں آیانی وڑ نہ رستگیں، بلے گپ اشیں کمو باز ما چیزے سرپدیں، بلے سنگت ساتھی مارا گوشداراں، مئے چار پنچ گوشداروک ہم ہستیں، بلے شکر اللہ واجہ اشاں مارا دلبڈی داتا کہ انگا مارا اشاں مایوس نہ کتا کہ استے اے شوق ءَ تو مکن، تئی گوما نہ بی، تو مطلب گانا گوشگ نہ زانے یا چوشیں سسٹم مطلب منی گوما انگت لگ نہ بوتا۔ واجہ خدائے شکر ہر جگہ من شتگاں، پروگرام یا چیزے یا سنگتانی گیدرنگ پروگرام بوتگا یا محفلے بوتا، بزاں منا دلبڈی رستا۔ ہر جن مئے گوشداروک چاروک وداریگاں تئی چیزے گوشدارگ ءِ خاطرا۔ باز۔ تو مئے گوشداروک ءَ چیزے چاروکاں اشکنیں۔ جی واجہ، اولی نوار توکا ما یک واجہ استاد غلام حسین غلام ءِ یک شعرے است، ما طرز داتگ ءَ وتی چیا نا۔ شعر است، استاد بھی منی کرا موجود ہے، بلے استاد ءَ منا گوشت کہ اے طرز ءِ سرا تو وت کار بکن کہ تو بھی اے چیزا بزانے کہ طرز چون بنی، باندا تو است لکیر پکیر مبے۔ او ملا جان وتی امپاس ات۔ او ملا جان وتی امپاس۔ او ملا جان وتی امپاس کہ ملکموت پما یلائیں مرچاں، چم پچے کور آسائیں مرچاں۔ یک عجب دودے درائیں مرچاں، یک عجب دودے درائیں مرچاں، چم پچے کور آسائیں مرچاں، چم پچے کور آسائیں مرچاں۔ کودکے گریت پہ چنڈے نانا۔ واہ، واہ، واہ۔ کودکے گریت پہ چنڈے نانا، کودکے گریت پہ چنڈے نانا، ملکموت پما یلائیں مرچاں، رزق ہیکانی دپائیں مرچاں، چم پچے کور آسائیں مرچاں، چم پچے کور آسائیں مرچاں۔ یک عجب دودے درائیں مرچاں۔ واہ، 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 واہ۔ یک کشا بات غلام کپتا۔ واجہ غلام حسین غلام۔ یک کشا بات غلام کپتا، یک کشا بات غلام کپتا، وت وتی پرسے سرائیں مرچاں، وت وتی پرسے سرائیں مرچاں، چم پچے کور آسائیں مرچاں، چم پچے کور آسائیں مرچاں۔ واہ۔ یک عجب دودے درائیں مرچاں، یک عجب دودے درائیں مرچاں، چم پچے کور آسائیں مرچاں، واہ، واہ، واہ۔ چم پچے کور آسائیں مرچاں۔ واہ، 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 واہ۔ زبردست۔ باز تو پروگرامانی بابت ءَ گپ آئے تھے نا؟ جی۔ کہ مردم رو پروگرام ءَ، مردم منی حوصلہ افزائی ءَ کناں، مردم منا بے شک۔ کسے کناں۔ ترا اے پروگرام چون رساں؟ اچھا جی واجہ، پروگرام اے وڑا کہ استے سنگت ساتھی منی، مطلب بازیں کسے چو منا سے چار مردم و لازم پجا کاری۔ او گوشگے مطلب اش کہ سنگتاں ساتھی منا فون کن کہ عارف اے وڑا پروگرام ہے۔ تی مطلب سسٹم چون ہے، چے سسٹم ہے، نی آئی پروگرام ہم بک کنا، اوکے کنا نے۔ او پدا استے منی یک براتے استے، کسترے براتے منا چے۔ آئی ما وتی گوما زورنگ و دگہ سہ چار منا ما وت کئے رنگ شاگردے آں، مطلب شاگرد منی آیانی گوما استے کاینت منی گوما گانا گوشنگ و داکہ منی کمکا کناں و منی پورے پروگرام سنبھالاں۔ زبردست۔ و منی جندارا کلی روگی انٹری کنگی، مطلب 1 بج 2 بجا مشتا انٹری کو و شروع مطلب محفل منی ہما سنگت ساتھی ہما چلائننتے۔ و پدا بچک لازم منی گوما انشاءاللہ ہر وھدا۔ گڑا تو، اگاں ترا وتا پروگرامے کہ رسی، تئی اے میوزیشن گروپ اشاں تو چونی ارینج کنے؟ جی، شرے سوال دے جست کو۔ جی واجہ اشانی استے نمبر منی کرا سسٹم استاں کہ نون پجا کاراں۔ واجہ لالا عثمان ءِ ردم ءِ سرا ایں، آئی ہما منا باز دوست بی، ماشاءاللہ وش جاں۔ او واجہ محمد خان ءِ بینجو ءِ، آ ماشاءاللہ باز وش بینجو ءَ چے کنت، سپورٹ کن، وش گوشی جنتے۔ او واجہ باسط ساؤنڈ والا ءِ، آ بھی مزنیں نامداریں ساؤنڈ والا ءِ۔ منی سسٹم مطلب ہمے چیز، ہمے سسٹم منی چے مطلب منا پروگرام چیزے ملی، منی ہمراہ و ساتھی ہمے مردماں۔ شان من فون کناں، اے وڑا پروگرام چیزے۔ گڑا جی واجہ اے استے پارک بہ باں، لازم منی گوما کایاں گوں۔ پدا ماشاءاللہ انچیں آرٹسٹاں کہ زیادہ اشانی کرا ٹیم نے کہ استے مزنیں مزنیں فنکارانی گوما، واجہ سلیم بلوچ گوما زیادہ، واجہ سلیم امین ءِ، نصیر، واجہ شاہجان داؤدی صاحب ءِ۔ او اے وڑے مزنیں مزنیں فنکارانی گوما پدا آیانی کرا اگا مطلب اے ہفتہ بک نیاں کو لازم منی گوما کایاں، اگا بک باں گڑا مردم ظاہر ہے دگہ ردم والا چاری۔ دگہ بازیں سنگتانی نمبر استاں، دگہ سسٹمے مردم چاری، بلے اول سرا مطلب منی سسٹم ہمے وڑا۔ عام روچاں کہ تئی، تو لوگ توکا ہے، تئی مصروفیات چی ات؟ تو چی کنے؟ موسیقی یا دگہ دزگٹی چی استا؟ چی کنے؟ جی، دزگٹی چی خاصیں خیر نیستیں و سنگت ساتھیانی گوں ملگیں، وابچ تو مثالے پاد کائے، جان مان ششت و ڈنا درتے، سنگتانی گوں ملتے یا دکانی چیزے شتے نشتے ٹیمی پاس کو، یا تو سائیڈیا کمو درتے بازاریا چیزیا۔ ہمے وڑا زیادہ چو خاصیں مصروف۔ ادا کدی محلہ ءِ میتگ ءِ توکا کدی بچک نوجوان تئی گوما ننداں فرمائش کناں کہ ما گدرنگ کنیں، دیوان کنیں، جی، لازم، مارا گانا سنائیں؟ لازم۔ ہاں۔ مرچی کسانیں دیوانے اے وڑا استیں کہ تقریباً دو سئے روچ سنگتے استیں منا گوشگاں کہ منا گونڈیں دیوانے بدے۔ بلے استے من گوشتا کمو صبر کا، گڑا ہمیشی مرچی ما ارادہ کتگا، ہمیشی منا گڑا گوشی کہ مرچی لازم بدے، مگو مرچی لہتے سنگت منی کرا آئیگی آں۔ ایشاں چہ بعد گڑا شپا انشاءاللہ تئی گوما من دیوان لازم زبردست۔ دیاں۔ اچھا، اے دیوان گڑا انچو دیوان باں یا اگاں نا اے تئی ہما پژدردی ءَ دیاں، اے سنگت چارگا کناں، ہیالداری ءَ کناں؟ بچا کچھ تو انچیں سنگتاں استاں کہ استے آ لازم بلے اے چیزا و کناں۔ ظاہر ہے کہ استے آ دیوانے چیزے من لوٹائنا لازم منی گوما ہمدردی کناں کہ چیزے منا لازم بیچ نہ کناں۔ صحیح، جوانیں گپے۔ اے باجا کہ تئی دیما ایں، اے باجا کدی زرتا تو ہارمونیم؟ جی۔ چون زرتا، ایشی قصہ چی ہے؟ شریں سوالے۔ جی واجہ، اے باجا اے وڑا من زرتگا کہ استے منا شوق ءَ، منی سنگتے استا بارلی نامے نے۔ ہاں۔ انو ماشاءاللہ ساری باز وانگا کوئٹہ ءَ۔ و سنگتے کرا باجا ایرا۔ من گوشی، یار عارف جان، تئی شوقاں من گندگا ہوں، من استے کوشش ہمے کنی یک چیزے من ترا گفٹ بکنی۔ اجارے گفٹ بارے چیے کن اللہ بزاں۔ گڑا گوشی کہ مطلب اشی ما جست کتگا کہ اشی منی کرا باجا استے۔ منی جندو وانگے گوما مصروف ہے، پدا استے منا ٹیم جو نہ رسگے ما شوق بکناں۔ گڑا منی کرا استے باجا استے، من اشی ترا دیاں۔ اچھا۔ من گو ٹھیک ہے، شری چیزے، منا پدا شوق ڈائریکٹ گو اوکے۔ گڑا ہمیشی کہ منا سنگت باز منی گونا کلوز سنگت ہے، مطلب آئی گون نندگ پادگ، داکہ میں ہر وھدا ما ہور بیتگے، ہمدا اتا بوتا، چون استے تربت نندوکے، بارلی بشام تربت ہے کہ بلے آ کوئٹہ استے وانگے، ہمدا کراچی استے رہائش بھی ہے بوتا۔ گڑا واجہ منا باجا داتگا وت شتگا کوئٹہ، پدا انو ماشاءاللہ استے وت آسٹریلیا سرے، ہمودا ماشاءاللہ وانگ ءَ و کار روزگار بھی کنگ ءَ۔ بلے ہما مرد ءَ 2010 ءَ اے باجا منا داتگا۔ پدا تقریباً 2010 ءَ چہ من چلائینت باجا ءَ را، اولی کیسٹ من کتگا 2015 آخری ءَ۔ 16 مطلب نزدیک ءَ ہما ٹائم ءَ ما استے کیسٹ کتگا۔ گڑا چیزے پروگرام منا کیسٹاں چہ بعد رستگا۔ گڑا من چارے باجا اول سرا منی بوتا، سادہ باجا بوتا۔ جو سنگل بیلو یا گوشا سادہ باجا یا۔ گڑا اشی سرا ما استے 10، 12 ہزار خرچ کو، ما اشرا کپلر کنائینت و کیمرہ بیلو کنائینت، ٹوئننگ باجا ما کنائینت و تقریباً باجا کمو دوبارہ پدا ما وتی نوک کتگا۔ صحیح۔ تو سور سانگ کتا؟ جی نا۔ ہاں۔ تئی چچو برات شما؟ جی واجہ، ما تقریباً چار برات منی گوما ہمراہیا۔ صحیح۔ ترا تو وھدے کہ ترا پروگرام وغیرہ کہ نہ رسی یا باز وقت کرونا ءِ وقت بوتا۔ مسئلہ ہستے۔ ترا کے کمک کے کھاں چارگا تئی برات جی والے واجہ منی والد صاحب انت، آ استے چونا وت دریا کنت۔ دریا وردے۔ آ دریا وردے، منی مسترے برات ہے، ہم دریا وردے۔ نو واجہ اے استے کایاں ماہ سرا، ڈیڑھ ماہ سرا، اے لازم تقریباً منی ہیال چاری ءَ کناں، لازم منا دیاں۔ پروگرام و اٹکراں، پروگرام ملا شر نہ ملا، اے واجہ نی یعنی کہ دست منی گوما ہے۔ مسترے برات، اے منی والد صاحب ہیں۔ آ گوشی مارا تئی پروگرام وگرام کار نہیں۔ ترا ملی شر نہ ملی، بلے ما استے وتی فرض نبھائنے کہ استے من ترا بیچ مکنے۔ تو عارف نور وش بہتیں مردمی ہے کہ تئی پت ءِ ساہگ تئی سرا ایں و آئی دلبڈی تئی کرگا، تئی مستریں براتے و تئی دلبڈی کرگا۔ گیشتر مئے کہ ہما گشندہاں کہ بندات کتا تو گندے کہ بازیں انچیں گشندہ بوتگاں، یہ لوگ ءِ نیمگا مخالفت بوتا، یہ فیملی ءَ گوشتا کہ گشندہی مکا، نشتا وتی زورا وتی وسا اتکا۔ وہدے کہ نامدار بوتگا، خیر، آئی فیملی باز چیز تا، تو باز وش بختیں مردمے کہ اے پڑا کسے تو اتکگے و دیما۔ تو شعرانی سلیکشن ءَ چون کنے؟ چونی ءَ تو شعراں درگیجے کہ جی۔ اے یا تو چون زانت کت کنے کہ اے شعر شریں من گوشگی؟ جی، شریں، اے انچیں دورے سر اتکا کہ من شوکا را شروع کتا موبائل ءِ سسٹم ءِ دورے نا۔ ہاں۔ چیا ساری ءَ بوتیں، چیا چہ بغیر موبائل ءَ ما باز اڑتگ اتوں۔ باز خراب بوتگ منی واسطہ۔ راست، اوکے۔ نوں گوشگے مطلب اشی انی سنگتے منی شاعرے پون کن کہ عارف منا اے شعر ترا دئیگی اے، ترا گوشگی اے شعر۔ ہاں، ہاں۔ او آئی استے شعر ما ڈائریکٹ موبائل ءَ ریکارڈ کناں۔ ریکارڈ کناں۔ ٹھیک ہے نا، آئی پون چالو ہے، آئی گوما ہبر چالو ہے، آئی ریکارڈنگ بٹن ءَ من جنی۔ آ شعر ءَ وانی، شعر ریکارڈ بی منی کرا۔ تو ایشی وتی موبائل ریکارڈنگ آپشن ءَ روے؟ آؤ جی۔ تو چون روے ایشانی آپشن؟ جی، چون شریں، شریں سوال ہے۔ جیسا کہ نی فون چالو ہے نا، ہاں۔ آئی آپشن ءَ بچک منا سکارینتا جو منی سائیڈ ءَ سنگت ہستا۔ زبردست۔ آئی نا بھئی، عارف ادا تو روے استے تئی، مطلب، اے بٹن جا آپشن ءَ، برزے بٹن جا، ایشی اچ بعد چار رندا ترا جھلا روگی ہے، بلے یک رندے پدا جھلا روگی، پدا ترا پچھے بٹن جنگی ہے، اے تئی ریکارڈنگ بی اوکے۔ واہ۔ اے وڑا نی اوکے بی، پدا بند کنگے سسٹم بی، پدا ڈائریکٹ بٹنا پچھے بٹن ڈائریکٹ بند بی۔ بند بی، صحیح ہے۔ اوکے، نی شعر ریکارڈنگ کو۔ نو ایشی آرگے سسٹم۔ ہاں۔ نی آرگے سسٹم بی آئی منا گوشتا کہ اے وڑا تئی ریکارڈنگ بوتا، نی اے وڑا آرگی ہے۔ نی مطلب من وتی باجہ سرا اکیلا نشتگوں کمرہ توکا۔ نو مطلب منا ہمیں شعر طرزی دئیگی ہے۔ نی شعر ما استے وت، ما شعر کاری ما اسی کمو یاد کنی، استے سنچائی آیا ما یاد کنی۔ شما طرزا بنائینی، طرزا چہ بعد پدا انترے بنائینی۔ اگاں ما چاری منی سلیکشن توکا منی طرز مطلب گیشتراں۔ چارے پنچے ما بنائینتا۔ نی پدا من ہمیں شعرا بڈا کنی زوری رہی ہما گو استاد کرا، استاد اے وڑے وڑے شعرے۔ ایشی منا طرز بدے، دگہ لہتے سنگتاں، واجہ مطلب بلوچستان ءِ بازیں طرز نگاراں، ماشاءاللہ نامی آں۔ و آیانی کرا ما رابطہ کنی، یار منی چوشیں شعرے یا طرز منا بدی یا کسے مزنیں شاعرے جیسے عارف عزیز ہیں و سلیم ثابت ہیں، مبارک قاضی صاحب ہیں، ہم تو ہم مزنیں شاعرے، اسحاق خاموش ہیں۔ و انی او سیمی نوارے توکا منا یک تئی شعرے گونیں گو، خیر میں ادا گوشت نہ کنی نے۔ صحیح۔ او تو سلامت بہ بے، مارا ہچ گم نئے۔ اچھا۔ اے شعر من تئی زرتا نظم ہے۔ جی۔ اے ما سیمی نوارے توکا منی گونے، انشاءاللہ اے طرز من وت اے طرز سرا کار کتا۔ باز وشیں شعر من ماشاءاللہ دوست بو۔ منی دل ءَ کہ من اے طرز سرا وت کار کتا۔ منت وارا۔ ہمیں زوتاں تو چوشیں دنے کہ آخر کیسٹ ظاہر ہے نوارے گا تو گوشت نہ کنے، احتیاط کنے کہ زورگ مباں۔ ہمے زوتاں چوشیں طرزے کہ تو جوڑ کتا و ترا، تو یہ گوشگ لوٹے مئے چاروک گوشداروکانی دیما؟ جی واجہ، یک طرزے من گوشی، طرز و خیر منی سنگتے اگیں، ہاں۔ بلے شعر تئیگیں واجہ۔ اچھا، مہربانی تئی پدا بھی۔ یہ من گوشی، اچھا، یک دگہ بھی چیزے ہستے، عام شعر تئیگیں، آئی سرا من وت کار کتا، یکے ہستے دگہ سنگتے کار کتا، بلے کیسٹا گوشگ نہ بوتگا۔ منی کوشش ہمیش کہ من ہما طرزا بگوشی کہ من آئی سرا وت کار کتا۔ صحیح۔ اور شعر تئیگیں جی۔ شعر اے وڑا ہے، ترا کہ چنکاں آس گوں پہ تو گلاباں چون کناں۔ ترا کہ چنکاں آس گوں پہ تو گلاباں من چون کناں۔ ترا کہ چنکاں آس گوں پہ تو گلاباں من چون کناں۔ لگوشتگاں چہ دیدگاں، بگوش اے واباں من چون کناں۔ واہ، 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 واہ۔ لگوشتگاں چہ دیدگاں، بگوش اے واباں من چون کناں۔ ترا کہ چنکاں آس گوں۔ من چنچو رندا اے سوچ وتی داگ دامن ءَ۔ من چنچو رندا ششتگاں وتی داگ دامن ءَ۔ ہمے کہ تو گمیگ بئے پدا درا ما چون کناں، لگوشتگاں چہ دیدگاں، بگوش اے واباں ما چون کناں۔ ترا کہ چنکاں آس گوں۔ زبردست، منتواراں، باز، باز وشیں طرزے، باز، باز وشیں طرزے، باز وشیں طرزے۔ تئی سیمی نوار ءِ تیاری تئی است انت تو، جی، جی۔ چہ حد تک اے تیاری سر ہے؟ جی سر، منی سیمی نوار ءِ تقریباً گیشتری کار سجے تیار بوتگاں، تقریباً منی ووکل پش کپتا۔ اور تقریباً ریکارڈ بوتا؟ ریکارڈ بوتا، سجے ساز سسٹم سجے اوکے بوتگاں۔ نوں منا کلی تقریباً ہمے ماہ ءِ توکا یا 28 دسمبر بی یا پہلا جنوری بی، ہمے تقریباً ہمے روچانی توکا ہفتگے ڈیڑھ ہفتگے رند منا مطلب ووکل کنگی۔ ہاں، ہاں، کئے، ایشا کئے ریلیز کنت ای والے نا؟ جی واجہ، ایشی ءَ پدا ہستے من زیادہ جو ہستے مرچاں اور ریلیز کنگ ءِ سسٹم چیز دگہ وڑا۔ ساری ءَ بوتا من وشملے ءَ داتگاں گانا۔ مرچاں ہستے یوٹیوب ءِ توکا ہر کس، ہرچ گشندہ کہ ہمے کوشش کنگ ءَ منی وتی یک چینلے بہ بی۔ او ایشی ءَ وجہ کہ ہستے من بھی یک چینل نام تئی چی؟ چینل واجہ منی عارف نور بیزنجو نام ءِ سرا ایں۔ او منی سنگتانی گوں گزارش بھی ہمیش ایں کہ باید کہ منی چینل ءَ سبسکرائب بکناں، آیانی منت وار باں۔ ضرور، ضرور۔ اور گوشگ ءِ مطلب اش من ہرچ وتی نوار ءِ جو ہرچ آؤکیں گانا ءَ من وتی چینل ءَ کوشش کناں بدیاں کہ استے مرچاں ہرچ گشندہ ءَ وتی چینل ءَ دیگ ءَ۔ اے جوانیں گپے، شرمندیں گوشداروکاں، عارف نور انچو گوشگ ءَ وتی یوٹیوب چینل۔ تو عارف نور ءِ سپورٹ ءِ واستہ عارف نور ءِ یوٹیوب چینل ءَ المی ءَ سبسکرائب بکنے۔ آئی ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے اور من ڈسکرپشن ءَ عارف نور ءِ چینل ءِ لنک ءَ دئیگاں اور اسکرین ءَ شما گندے عارف نور ءِ چینل ءِ عکس ءَ من دئیگاں۔ آ چینل ءَ المی ءَ کسے فارورڈ بکنے، وتی سنگتاں، گروپانی توکا دگہ جاگہ، چریشی ءَ عارف نور ءِ سپورٹ بی۔ ہمے مئے گوں شمئے سپورٹ ایں پہ عارف نور ءِ واسطہ۔ اے جوانیں گپے عارف نور، کسے تو نوکیں دنیا، جدید دنیا ہاں گوں ہمگرنچ ئے و ترا کستیں اے ہوں زانش و زانت استیں کہ سوشل میڈیا یک مزنیں اثرے یا مزنیں چیزے۔ تو اے سوشل میڈیا ذرا بعض وقتا گروپانی توکا وہدے کہ تو مردم پرمائش کناں، جی۔ ڈن و گوراں تئی ہم رابطہ استیں، رابطہ بھی؟ استیں، شکر اللہ۔ آ فرمائش کناں کدی کدی، جی، وتی جی۔ شعرانی تئی آواز گوشدارگے۔ جی۔ آفر چوشیں اتکا نا کہ ڈنا ترا لوٹائینگے واسطہ چوشیں؟ جی سر، آفر خیر اتکا، اللہ شکر ہے، نی سنگت ہستگاں دبئی ہم لوٹگا تھا۔ بلے کہ استیں مئے وہد تو نصیب ءَ کرونا ءَ ات۔ جی۔ او ہمے کرونا ءِ وجہ چہ کمو مطلب مردم اشت دارگ بو۔ تو اگاں ترا کسے بلوچ دوست استاں، بحرین ءَ، مسقط ءَ، ادبی گل استاں، کویت ءَ، قطر ءَ، اے کرونا ءِ معاملہ چہ پد اگاں ترا لوٹاں تو روے شت نہ جی، پروگرام؟ جی، لازم۔ بلے ترا گروپ ءِ ہم ضرورت بی، تئی توکا چے مطلب ردم جی سر، پدا استے نی آ ہما حساب ءَ گپ کنن کہ استے مئے کرا ردم سسٹم نیست، آرگ ترا لوٹی و لازم مردم برت کن، چیا کہ ردم و لازم ترا ملی۔ اور کہ چے آ گوشاں مئے کرا استیں وتی سسٹم چیز استیں، تنا ترا آئیگی، اے تنا من بھی اتکنی۔ بلوچی ءِ ہرچی کہ گشندہ استاں، آنی گوما تئی حال احوال استیں، رابطہ جی، استیں؟ جی۔ چیزے پنکار منی گوما رابطہ استے، واجہ شاہجان داؤدی ہے، کامران داد صاحب ہے، اور نصیر بلوچ ہے، اور سلیم آمین ہے، شر سنگتی منی سلیم بلوچ ہے۔ اے وجہ تو ترا گیشتر تئی فیورٹ مطلب گشندہ بلوچی ءِ کئے کہ تو آئی ءَ چہ سک باز متاثر ئے؟ متاثر ئے۔ جی، اول سرا منی بوتا نورخان بزنجو صاحب، خیر آئی ءَ وتی دنیا بدل کت۔ نو اشیا چہ بعد منی جندا را دوست بی، چو پنکار درو شران سجی منا دوست با، ہر کا وتی جاگہ ماشاءاللہ وش گوشی۔ و منا منی جند اصلا متاثر ہے واجہ نصیر بلوچ ءَ چہ، پسنی والا۔ نصیر ءَ چہ و سلیم آمین نے۔ شاہجان داؤدی ءَ ہم باز اش کناں، عارف بلوچ ءَ گوشداراں، درستاں گوشداراں، منی جند زیادہ چو نصیر پسنی والا چہ کمو باز۔ زبردست۔ تو نصیر پسنی والا چہ متاثر ئے، در برتگ، واجہ مجنوں، استاد مجنوں ءِ کرا۔ چوشیں استاد مجنوں ءِ چوشیں غزلے کہ ترا یاد ایں و ترا دوست بیت، تو گوشت کنے مئے چاروک گوشداروک۔ جی، لازم۔ جی، بالکل۔ استاد مجنوں ءِ واجہ جی آر ملا ءِ نبشتہ کرتگیں چیزے من شمئے دیما گوشیں۔ خیر، ما آ وڑا گوشت نہ کنیں نے۔ آ تو زانے استاد، استاد بی، شاگرد، جی، جی۔ شاگرد بی۔ جی، جی۔ بلے یک حدے ءَ تک۔ او مہر ءِ گپا کنے کہ مہرات بہ باں۔ او منتی سنتی چونی کہ دپ عام نبی۔ او رنگ بر گشتہ شپ ءَ انگا بلے بام نبی۔ رنگ بر گشتہ شپ ءَ انگا بلے بام نبی۔ تلوساں من پہ سبا، تلوساں پہ سبا، تلوساں من پہ سبا، تلوساں پہ سبا۔ منا آرام نبی، منا آرام نبی، منا آرام نبی، منا آرام نبی۔ او رنگ بر گشتہ شپ ءَ۔ چی من و ماہ گل چی شانتل بلانی کپوت۔ واہ، واہ، واہ۔ او چی من و ماہ گل چی شانتل بلانی کپوت۔ چی من و ماہ گل چی شانتل بلانی کپوت۔ زگرے روچانی تہا کئے کیا و شام نبی۔ واہ، واہ۔ زگرے روچانی تہا کئے کیا و شام نبی۔ تلوساں من پہ سبا، تلوساں پہ سبا۔ منا آرام نبی، منا آرام نبی۔ واہ، واہ۔ رنگ بر گشتہ شپ ءَ۔ من دلا جزم ہوں ملا کہ تو یک کاری کتا۔ شکر ملا صاحب۔ جی۔ او من دلا جزماں، جزماں، من دلا جزماں ہو ملا کہ تو یک کاری کتا۔ من دلا جزماں ہو ملا کہ تو یک کاری کتا۔ مکت ناحقا جہانا کسی بدنام نبی۔ واہ۔ مکت ناحقا جہانا کسی بدنام نبی۔ تلوساں من پہ سبا، تلوساں پہ سبا۔ منا آرام نبی، منا آرام نبی۔ نوٹیشن۔ گا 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 رے سا رے دا سا، پا ما دا پا ما گا سا رے گا۔ گا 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 رے سا رے دا سا، پا ما دا پا ما گا سا رے گا۔ نی دا نی پا، تلوساں من پہ سبا، تلوساں پہ سبا۔ منا آرام نبی، منا آرام نبی۔ او رنگ بر گشتہ شپ ءَ۔ واہ، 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 واہ۔ نور، باز زبردست، زبردست۔ اچھا، اے استاد منی فرمائش بوتا کہ نوٹیشن لازم یاد بکن۔ ہاں، ہاں۔ بلے نوٹیشن تو ردم ءَ گوما گوشے گو باز وشی محسوس بی، بلے ہارڈ کارے۔ ہاں۔ باز ہارڈے۔ اشانی سرا تو وھدے مطلب سرگم گوشے، اشانی ترا چچو مطلب ترا کمانڈ است، تو وھدے ریاض کنے، گیشتر تو چون ریاض چون کنے؟ جی واجہ، ریاض تقریباً انچو ساہ نہ پھایاں مثالے استاد ہمارا سوج داتگاں کہ استے ساہ سرا ریاض بکن، صحب سرے ودا، او پائے سرا زیادہ آواز برزا است کہ صحب سرا ترا آواز برزا جنگی نہیں۔ جل جلا جیسا کہ پائے تو آواز دو، جلا چے ساہ آواز دو۔ یہ وڑا تقریباً ترا گھنٹہ ہے، 1.5 گھنٹہ کم میں بلے ترا لازمی کنگی۔ جان، عارف نور، مئے گوشداروک، چاروک ترا چارگا، تو راجا یا وتی قوما یا مارا چی، مہلوک ءَ چی امید دارے، چی توقع دارے، چی گوشگ لوٹے؟ اے کیمرہ ءِ دیما تو وتی ہما گپ دلے کہ روچ مرچی تو گوشت نہ کتا، مرچی بجنے قوم ءِ دیما، راج ءِ دیما۔ جی واجہ، من بچار من وتی شوق ءِ حوالہ ءَ گپ کنی کہ استے مئے بلوچ قوم انچیں قومے کہ لازتے انچیں جاگہے کہ مردم یعنی کہ انچیں سسٹم جیس دیما کایاں تو آیاں اپورٹ کت نہ کنے۔ نی جیسا کہ منی والیم ہے کہ استے منی دل گوشی کہ استے منی والیم شرے وڑے ءَ بہ بی، شرے رنگے ءَ بہ بی۔ جے انچیں حالات تو منی سرا کایاں کہ استے آئی ءَ ما اپورٹ کت نہ کناں۔ کہ استے خرچینگ ءِ لحاظا، چیز ءِ لحاظا ظاہر ہے یکدم تو شرے وڑے ءَ کہ جہد محنت کنے کہ منی والیم ءِ تو ہر وڑی چیز موجود بہ بی، جیسا کہ آ مزنیں مزنیں پنکار کنگایاں کہ آیاں ماشاءاللہ وتی جہدار انچو دیما برتا کہ آ ماشاءاللہ اپورٹ کتے کناں۔ نو گوشگے مطلب اشی من یک گونڈی فنکارے آں، بلکہ فنکار حساب ہم نہ آں۔ نو گوشگے مطلب اشی کہ منی قوم ہے، باید کہ منا کمو لازمی آئی دستا بیت تو منا کمو سپورٹ بکن کہ استے ما وتی البم با شریں تو وڑیا ببراں۔ یا چو گورنمنٹی حوالہ چی کہ استے منا لازمی یک سپورٹے بہ بی کہ من وتی شوقا شریں وڑیا مطلب دیما ببراں۔ جوان۔ عارف نور، ما تئی منتوار ایں کہ تو مارا وہد دات و وتی جوانیں و شیرکنیں گپاں گوں۔ تئی منتوار ایں، یک رندے پدا سلامت بات۔ سلامت بات۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ سر، ما باز کسان بوتگاں، منا سک باز موسیقی ءِ سک باز شوق بوتا۔ گڑا گوشتے کہ کلبے ہستیں تو بیا، اگاں سکگ لوٹے چیزے، گڑا استاد ءِ کرا بیا۔ گڑا ہمودا چہ مطلب ما وتی ہپتے ہشتے طرز مکمل کو، پدا ما چارے سپورٹ ہچ نیستیں۔ اے سنگتے ءَ را پون کنی، منا مبارک قاضی صاحب گون بوتا، منظور بسمل صاحب منا گون بوتا، او دگہ باقی سلیم ثابت منا گون بوتا، دگہ منی کلا نوکیں بوتا۔ کہ من ترا 20,000 روپیہ دیاں، شعری منی نام بکن، کدی تئی گوما بوتا؟ منی گوما بوتا جی ہاں، باز۔ اے چیز بوتا باز۔ شیرا جتا، آک چاہ پا جتا، او نچا شیرا جتا، او ہمے وہدیں کہ ہر کس، ہر کسیں دیرا جتا، آک چاہ۔